السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أعوذ بالله من الشيطان الرجيم. ومصدقا لما بين يدي من التوراة ولأحل لكم بعض الذي حرم عليكم وجئتكم بآية من ربكم فاتقوا الله وأطيعون. إن الله ربي وربكم فاعبدوه. إن الله ربي وربكم فاعبدوه. هذا صراط مستقيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ راج، بلوچ ہما کسانی چک و نماسگ رند پد کہ آیاں وتی دور و زمانگ پہ ہما رسم و راہ و رواجے کہ گوازینتہ، ہمائی نام بلوچی۔ ہر چیز ءِ تہا آیان ءَ یک کردے بوتہ۔ آ ہبر ءَ بل وتی جاہ ءَ۔ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام بی بی مریم رضی اللہ عنہا ءِ قول و زبان ءَ کہ بی بی مریم ءَ اے تسلی دیگ بوتت کہ تئی چک اے بود و کمالانی واہند بیت۔ و جناب سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ اے فرمودات ہم بیان بوتنت کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام وتی قوم ءَ اے خبر ہم گوشیت، قوم بنی اسرائیل، آیان اے خبر ءَ گوشیت، ومصدقا لما بين يدي من التوراة۔ اے تورات کہ سیدنا موسیٰ علیہ السلام ءَ چہ اللہ ءِ گورا آورتہ و شمارا داتہ و شمئے راج و قوم ءَ کسی نصیب ءَ بوتہ زرتگش، کسی نصیب ءَ نہ بوتہ رندا وتی پیما پرشت و پروشش کرتہ و چہ وتی جاہا ٹگلینتگش۔ لیکن من ہما تورات ءِ باور کنوک و تصدیق کنوکیں کہ چہ من پیسر نازل بوت۔ ہما تورات کہ اللہ ءَ وتی رسول ءِ سرا نازل کرتہ و رسول ءَ آورتہ و امت ءَ را داتہ۔ آ نہ کہ رندا ہر کسا وتی پیما چو موم ءِ بت ءِ پیما بری یک رنگے در آورتہ و نام کرتہ تورات، آ نہ، ہما تورات کہ اللہ ءَ وتی رسول ءِ سرا نازل فرمائیت۔ من تورات ءِ باور کنوک و آئی راستی ءِ تصدیق کنوک و من وت ہم باور ایں کہ اللہ ءِ نازل فرمائینتگیں اے کتاب حق و راست ایں و پہ ہما وقت و دور ءِ مردماں کہ منا اللہ ءَ وتی قاصد کرتہ و دیم داتہ، پہ آیاں ہم من شاہد اوں اے خبر ءِ کہ اے کتاب چہ اللہ ءِ گورا حق و راست۔ منی یک مقصدے ہمش کہ من تورات ءِ حکم و فرمانانی باور کنوک و آئی باور کنائینوکوں، یعنی ہرچی کہ تورات ءِ تہا ہستاں، آ ہبر راستاں و ہمانی مطابق مارا شمارا روگی۔ ولأحل لكم بعض الذي حرم عليكم۔ و من اہتگوں تاکہ بازیں چیزے کہ شمئے سرا حرام بوتگاں، ہما حرامیاں پہ ہلاری بکن۔ بنی اسرائیل سرا بوتا یک دورے انچیں کہ آیانی سرا اللہ رب العزت لہتی چیز حرام کرتا، چہ وردنی چیزاں۔ پیگ و فلان و فلان۔ چندے وتی وقت جاہ سرا انشاءاللہ کہ بس کہ ہم ان سرا گپ جن۔ و ما اہتگوں کہ آ بارا چہ شمئے سرا دور کنگ۔ آ وردنی چیزاں کہ شمارا چہ آیانی ورگا منع کنگ بوتا، آیانا پدا پہ شما ہلال بکن۔ وجئتکم بآیة من ربکم، و من شمئے رب ءِ گورا کہ قاصد بوتا و پہ شما اہتگوں، من دلیل گوں، آیہ، نشانی۔ و ہنچو کہ پیسری دانکیں دیستاں مبارکیں جملہ یعنی تہا ہما نشانی بیان بوت۔ وجئتکم بآیة من ربکم۔ منا آ کار کہ کنگی اتنت، آ من کرتم، گڑا نوں شمارا ہم یک کارے کنگی۔ شمارا دو کار کنگی۔ فاتقوا اللہ۔ اولی کار تقوی۔ تقوی معنی اللہ ءِ خوف۔ اللہ ءِ خوف کہ شمئے دیما بی، اللہ ءِ نافرمانی ءَ نہ کنے۔ ہر کارے کہ کنت خاص پہ اللہ ءَ کنے، شمئے گردن سبک بی۔ شمئے بار سبک بیت، شما چہ جہنم ءَ رکت، امان۔ نوں شمارا اے کار کنگی انت کہ فاتقوا اللہ و اطیعون۔ اول اللہ ءَ بترست، وتی بندگی ءَ خاص پہ اللہ ءَ بکنے، و دومی اطیعون۔ من اللہ ءِ قاصد اوں، من اللہ ءِ پیغمبر اوں، منی فرمانبری شمئے سرا ضروری ہے۔ اطیعون۔ ہرچی کہ من شمارا چہ اللہ ءِ طرف ءَ کاران و دیان و گوشان شمارا، آئی تہا شمارا منی خبر زورگی ہیں۔ اگر نہ زورتے شمئے تباہی، زورتے شمئے کامیابی۔ ان اللہ ربی و ربکم فاعبدوہ۔ و اولی خبری کہ من شمارا گوشاں اش انت کہ ان اللہ ربی و ربکم۔ اللہ ءِ جند ءِ ذات انت، منی پروردگار و شمئے ہم پروردگار۔ من ہم شمئے پیمیں انسانے ہوں، خدا نہ ہوں، خدائے چک نہ ہوں، خدائے سیاد نہ ہوں، خدائے حکم ہوں، خدائے قدرتانی نمونہ ہوں، ہنچو شما، ہنچو من۔ ان اللہ ربی و رب، منی رب انت اللہ۔ نہ گوشتی منی پت انت، نہ گوشتی کہ نعوذ باللہ من خدائے چک۔ ان اللہ ربی، اللہ منی پہازوک انت، ہنچو کہ رب العالمین انت۔ ہمے پیم کہ اللہ کل جہان ءِ پہازوک انت۔ مار و مور و مشک و لولک و جوجک، ہچی نے کہ چہ اللہ ءِ پرزونگ ءَ مہ وا۔ ہچی نیست کہ چہ اللہ ءِ پرزونگ ءَ مہ وا۔ آ کہ نہ وا نے۔ و آ چیز کہ ہستاں، آ تمام اللہ ءِ اوستی و اللہ ءِ وازمندگ، اللہ ءِ محتاج۔ ان اللہ ربی و ربکم فاعبدوہ۔ اللہ منی پروردگار و پہازوک، شمئے ہم پروردگار و پہازوک، فاعبدوہ، ہمائی فرمانبری ءَ بکنت، ہمائی بندگی ءَ بکنت، ہمائی دیما وتا جہل بجنت، ہمائی دیما وتا کم بلیکت۔ و آئی بندگی ءِ معنی وتی دست و پاداں بندت و ہمائی سپرد۔ ورگ، چرگ، روگ، آیگ، گندگ، نگندگ، ہرچی ہما گوشی ہما۔ ایشی نام ہے۔ عبادت یک جملہ ای کہ چہ لفظ عبد درہتا۔ عبد یعنی غلام۔ و اللہ چہ وتی بندے غلامی لوٹی۔ غلام ءَ را جانے ہا، جسمے ہا، طاقتے ہا، آرزوے ہا، ارادہ ہا، تمنائے ہا۔ بلے چونکہ آئی گردن بند انت یک انسانی کرا، ہمیشہ وتی تمنا و آرزوانی سر عمل کرت۔ ہمے پیما اے دنیا ءِ زند ءِ تہا انسان ءِ تمنا، آرزو، انسان ءِ خیالات، ارادہ پائبند انت اللہ ءِ فرمانانی۔ برابر دراتنت شریں، برابر در نیاتنت وتی آرزو ءَ یلہ کنت و اللہ ءِ فرمان ءَ زوری۔ ایشی نام بندگی۔ فاعبدوه، هذا صراط مستقیم۔ هذا صراط مستقیم۔ ہمیش انت تچک و راستیں راہ کہ اللہ منی، یعنی اے کہ شما نعوذ باللہ اے منوگر ببیت کہ من خدای، نعوذ باللہ، نعوذ باللہ، من خدای چکوں، منا نسبتی ہا، آ غلطی۔ راستیں راہ اش انت کہ ان اللہ ربی و ربکم فاعبدوه، اللہ منی ہم پروردگار و پہازوک، شمئے پروردگار و پہازوک، ایوک اللہ جند۔ ہمائی یکیں ذاتے بندگی بکنے تو بس۔ عبادت اللہ ہے و اطاعت رسول ہے۔ رسول اطاعت پہ اے خاطری ضروری کہ در اصل رسول اطاعت اللہ عبادت ہے کہ رسول امت را اللہ بندگی راہ و رہبندان ہیلوار کنت، آیانا سکارینی تو یادش دے آئی۔ آیاں پہ وت کار نہ بندی۔ سیدنا شعیب علیہ السلام یک پیر مرد، عاجز، کپتکار، مردیں چک نے، دو زالبولیں رستگیں، حیادار و ایماندار و پاکیزہ صفتیں، فرشتہ صفتیں جنیں چک۔ مجبور وتی پسا، وتی حیوانا، وتی دلوتا، ادا اودا وتی کار وت کن۔ قوم دشمن پمی خاطری کہ گوشی کہ اللہ زمین سر فساد مکن۔ اے انسانانی حال گو اللہ رسول۔ بلے اللہ رسول فرمانے کہ ان اللہ ربی و ربکم فاعبدوه۔ اللہ منی ہم پروردگار و پہازوک، شمئے ہم، و ہمائی بندگی بکنت، راست راہ ہمیش انت، دگہ راہ نہیں، دگہ راہ نہیں، دگہ راہ ملوٹے کہ آ دگہ تمام راہانی آسر و انجام دوزخ آس۔ اگرچہ جہنم وتا دور دارگ لوٹت، گڑا ان اللہ ربی و ربکم فاعبدوه، ہمائی عبادت و بندگی بکنت۔ گو ہمے دانکا مئے شمئے مرچی دیوان سر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی اندر گوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔